तख्ती नंबर 16 वाउलीन बू बावो पेश बू बऊ बावो जबर बऊ बऊ बावो जबर बऊ बऊ बावो जबर बऊ تو تاو زبر تو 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 تاو زبر تو تو جو جيم واو زبر جو جو حو حاو زبر حو حو خو خاو زبر خو خو دو دال واو زبر دو دو ذو ذال واو زبر ذو ذو غو را واو زبر رو زو زا واو زبر زو سو سين واو زبر سو شو شين واو زبر شو صو صاد واو زبر صو ضو ضاد واو زبر ضو طو طا واو زبر طو ضو ضا واو زبر ضو عو عين واو زبر عو غو غين واو زبر غو فو فا واو زبر فو قو قاف واو زبر قو كو كاف واو زبر كو لو لام واو زبر لو مو ميم واو زبر مو نو نون واو زبر نو وو واو واو زبر وو هو ها واو زبر هو أو همزة واو زبر أو أو همزة واو زبر أو يو يا واو زبر يو تو تا واو پیش تو تو تا واو زبر تو تو طو طا واو پیش طو طو طا واو زبر طو حو حا واو پیش حو حو حا واو زبر حو حو هو ها واو پیش هو هو ها واو زبر هو او همزة واو پیش او أو همزة واو زبر أو عو عين واو پیش عو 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 عين واو زبر عو